Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اچ اچ ماسي ويهه. چانهه پي. نه امان مهرباني. ماسي پريشان ٿي لڳين نه اچڻي نه وڃڻي ڪيئن ڀلجي پئين. ماسي ڇا کپئي اٽو کپئي کنڊ کپئي چانهه کپئي پتي کپئي ڇا کپئي حڪم ڪر ايترو سامان اسان جي ڳوٺ جي دڪانن تي به ڪونهي جيترو اسان وٽ پيل آ. پيل آ. نه ابا مهرباني اصل ۾ مان اهو پڇڻ آيس ته سگهڙ جي ڀيڻ مستاني ڪٿي آهي؟ تر ڇڏاء، تر ڇڏاء. هول ڪري ٿي چانهه پيئي. ڪاٿي رهندي آهين؟ گهر ڪٿي اٿس؟ ماسي، صبح جو اچجانء، هاڻي هاڻي اسان ٿڪجي آيا آهيون. ٿڪجي آيا آهيون؟ ۽ توهان؟ ماسي، هن جو مطلب آهي ته اسان اڄ ٻاهر وياسين، سو ٿڪل آهيون ۽ سڀاڻي اچجان. منهنجو مطلب آهي ته سڀاڻي مستاني ڏي وڃجان. اصل ۾ ڳالهه اها آهي نه، مستاني چلو ٿي پچائي، چلو وڏي کڏي ۾ چلو پچائيندي آهي نه، پوء ديو، جنن جا پٽ، ٻچا، مايون، مرد سڀ مستاني سان ميٽنگ ڪنديون هن. ۽ ڪيئن مستاني؟ سگهڙ چئو مئا سگهڙ. دراصل ماسي مان ۽ مستاني ٻئي هڪ جهڙيون آهيون نه، ان جي ڪري هن موئي جي زبان ترڪي پئي، چريا ٿي پيا آهن، جاڙيون ويون نه، ان جي ڪري ڀلجي ٿا پون. ڀلا ڏي ته خبر ماسي، مستاني مولائڻ ۾ ڪهڙو ڪم ٿئي، خير ته آهي نه؟ ها امان ها، خير آهي، بس صبح جو انهيء کي ئي ٻڌائيندس، ٺيڪ آ نه، مان هاڻي هلان ٿي. ٺيڪ آ ماسي، ٺيڪ آ، ٺيڪ آ. هيڏي ڄرڪا، واڇر، اهي ناسون ائين ڦونڊاري ويٺو آهين، ذري گهٽ مارايو اٿئي. ها؟ 7.5 خير ٿي نه وئي. اڙي هيڏي وات ۾ کاٽ لڳل، جڏهن ڳالهائڻ جي خبر نٿي پئي، هيئن وچ ۾ ٽپ ڪيئن ٿو ڏين؟ هينئر ته کڻي سريليء مون کي پنهنجي دل جو حال ڪونه ٻڌايو، صبح جو ته نيٺ اها مستاني وٽ ايندي نه. واهه پٽڙي واهه. جيڪڏهن مستاني مولائڻ جا تعويذ هلي ٿا وڃن يا ڪو کڙڪو ڪن ٿا. ته پوء مان به ڪيان انهي ڌنوء ڌوٻيء کي تعويذن جي ڄار ۾ قيد. باقي ائين ته ڪو نه ٺهندو. امان، اڄ وري ڪهڙي ٽياڪڙي پئي ٽاڪين؟ سوچان ٿي ته هاڻي نئون جوڙ جوڙيان. نئون جوڙ؟ ڪنهن جو امان؟ ٻڌائينديسانء جڏهن اهو نئون جوڙ جڙي ويو. ائين سمجهه ته تون ۽ مان ٻئي ماء ڌيئر ڪروڙن ۾ کيڏنديونسين، ڪروڙن ۾. توکي ته خبر اهي نه، ڄيٺياڻي سر ڏيندي. پر سر ڪونه ڏيندي. ڪاٿي هيء مون کي ڪنهن آڙاهه ۾ ته ڪونه ٿي اٽڪائي. مٺل به جيڪا سستي ڪئي آهي نه، ائين نه ٿئي جو مان ڪنهن ٻئي جي ٿي وڃان. ڇا ٿيو رڙيون ڪيو؟ ڇا ٿيو آ؟ ڪجهه ڪونهي ڪجهه ڪونهي مان توهان جي خاطر ائين توهان ها توهان هتي بيهو مان ڏسان ٿو. توهان منهنجي پويان اچجو. واقعي آهي ڇا؟ ڪنهن ڏٺو؟ مون ڏٺو، هن ڏٺو، ڪهڙا، ڪهڙا، هي، هي بوٽ، هي، هلي، هلي، ڪري ڇڏ. بس ڪر، بس ڪر، ڏسان ٿو مان. توهان پويان اچجو. اچو، اچو. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. جل تون جلا، تون آئي بلا، تار تون. چندا پويان آيا. اچو اچو اچو. ڪا ڳالهه ڪونهي. جل تون جلا تون آهي بلا ٽار تون جل تون جلا. کي ڪجهه نظر ڪونه ٿو اچي، هروڀرو پيا ڊڄن. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو، مشڪرن جو. ادا موالي. جي لالڻ. ڀلا جي اهڙي ڳالهه ٿئي ته منهنجو بچ بچاء ڪجانء. تنهنجو بچ بچاء ڪيان، مون کي ڪير ڇڏائيندو؟ مئي خير اعليٰ مالڪ بچڻ آهيون. سيٺ دلير اٿئي، اڇا کان اڳ ۾ نڪري ويو آ. ڏسجانء انڌو ٿئي ٿاٻڙجي ڪري پوندو. هل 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 وري. اڳ ۾ وڏڙن جي واتان ٻڌندا هئاسين جن آهن. هاڻي اسان جي ڳوٺ ۾ جن اچي ويا آهن. مشڪل، چريو ته تون آهين. رات جي اونداهي ۾ موالي پنهنجي گوڏي کي چور سمجهي ڏنڊو هڻي سگهي ٿو ته وڻن جي پاڇي کي جن نٿو سمجهي سگهي. لا موالي ته موالي آ پر ڌنو ۽ لالو به موالي آهن نه. وري به انهن جن ڏٺا نه. بابا اهي جن مائي مستاني ڳوٺ تي بڇا آهن، جيئن ماڻهو ڌاڳي ڦيڻي لئي هن وٽ وڃن. اها ڳالهه ته نويد لک جي ڪئي اٿئي. سيٺ ڌنو کي ڪيئن ڌڪ لڳا؟ بابا موالي ۽ لالو سيٺ ڌنو ڌوٻي کي جن سمجهي چنبڙي وئي. ٻه ٽي ڌڪ هڻي هن کي سجائي وڌائون. ماڻهو ڌاڙيلن ۽ چورن جي ڊپ کان ڳوٺ ڇڏيندا آهن. لڳي ٿو ته اسان کي اهي جن ڳوٺ ڇڏرائيندا. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي ڇورا ککر کاڌو اٿئي ڇا جو اهي منهن ڍڪيو ويٺو آهين؟ ڪم جو ڇا ٿيو؟ نه بابل ڪونه ٿيو. اڙي پاڻ جهڙا اڳڙين جا گڏا موڪليا اٿئي ڪم ڌوڙ ٿيندو. بابل هڪڙو ڪم ته ڪونه ٿيو باقي هڪڙو ڪم ٿي ويو آهي. هڪڙو ٿيو ٻيو ڪونه ٿيو ٽيون ٿيو چوٿون ڪونه ٿيو. اڙي اها جدول ته مون کي سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. ڇا لاليء کي اغوا ڪري آيا ڇا؟ نه بابل. ها ته پوء پڪ سان ڌنوء کي ماري آيا هوندا. نه ڪا. باقي ري ڪهڙو آڱوٺو پٽي آيا؟ بابل، اسان وارا ماڻهو ڌنو وارن کي وهم ۾ وجهي آيا اٿئي وهم ۾. وهم ۾؟ هيڏانهن، هيڏانهن، هيڏانهن. ائين ڏيانء يا منهن تي ڪپڙو ڏيندين؟ اي بابل، پهريون ته پوء فرمائش ڪئي اٿو ۽ ڏئي ڇڏيو. هاڻي توکي مان چمي ڏيان. ٿين مون کي الٽيون. اڙي مان ته توکي اهڙو ڏيڻ پئي چاهيو، ڏيڻ کان پوء ماڻهوء جي منهن ۾ نمڪ ئي ناهي رهندو. اي بابل، سمجهي ويس. ان لاء توهان هٿ کي تڪليف نه ڏيو. بس کلي مون کي نهاريو، سمجهي ويندس ته توهان مون کي گهروڙي ڏنو. ها، اورتي آ، اورتي آ، اورتي آ. لک لعنت اٿئي. وڃ ڙي، ان کان ته هٿ وارو چڱو هو. هاڻي مون کي ٻڌاء ته ڌنوء کي ڪهڙي وهم ۾ وجهي آيا؟ بابل، ڌنو ڌوٻيء وارن سڄي ڳوٺ ۾ هل هلائي ڇڏيو آ ته رات ان جي گهر ۾ جن داخل ٿيا ها ۽ ڏسندي ڏسندي گم ٿي ويا ۽ وڏي ڳالهه ته. اڙي وڏي ڳالهه ڪهڙي؟ ان لالو ۽ مواليء ان ڌنو ڌوٻيء کي جن سمجهيو ۽ اچي ورتائونس ڌپ، هڪڙو هيڏانهن ٻيو هوڏانهن، هڪڙو ڪياڙيء وارو، ابا سڄو ڌوئي ڇڏيو اٿئونس ويچاري کي. معنيٰ ته ڌنوء کي جن سمجهي انهي لالوء ۽ مواليء پادر هنيا. ڪجهه ته پراگريس نڪتي نه. انهيء جو مطلب اهو ٿيو ته ڌنوء کي ڀلا پنهنجن ته پادر هنيا نه. اهڙا پادر هنيائونس جو هاڻي هيڊ ۽ تيل ملائي ويٺو پنهنجا لڱ آڍرائي. ڪر خبر، چلتو ڪري ڪاڏي نڪري پئي آهين؟ مستاني ڏي پئي وڃان. شل نه ڪا عورت ذات کي ڪل پوي. فلاڻو ويٺو آ تعويذ ڪرڻ وارو. پوء پڙي پايو ڏي نڪري ٿي پئو. ٻئي ڪم جي لاء نه، لالو ۽ لاليء جي لاء استخارا ڪرڻ ٿي وڃان. خبر ته پوي، وڙهن ڇو ٿا؟ ڪو علم ته نه ٿس پيل. جلدي وڃ، ڊڪ ڪر. مون ٻڌو آ مستاني علم جي ماهر آ. هاڻي وڏي ٻرانگ ڀر، 60 تي ڪانٽو رک. او ميان، مان مائي آهيان، ڪا سوزڪي ڪانه آهيان جو 60 تي ڪانٽو رکان. اهو به عقل مون کي آيو، توکي ته ڌيء جي ڳڻتي ڪٿي آ؟ آهي آهي ڳڻتي، ماٺ ميٺ ۾ مان جاچ ۾ لڳو پيو هان. ٺيڪ آهي، مان جلدي وڃي مستاني وٽ پڄان، ٺيڪ آهي نه؟ اڪر بڪر ڀنڀا ڀو، انتر منتر جادو ڇنتر شو. ڏي ته خبر چيلا. مولائڻ مستاني، اوهان جي تعويذن سان 60 سال جي پوڙهي مائي اها به سائي ٿي وئي آهي ۽ ڊاڪٽرياڻي مشن ۾ ڏسي انهن کي ٻڌايو آهي ته توکي پٽ آ. بابل سائين، پٽ آهي. مولا جو ڪرم ٿي ويو ٿي ڪرم. مولائڻ مستاني ٿي چوي. سائڻ مستاني، مان به هڪڙو عرض کڻي آئي آهيان. مائي سريلي، تون فڪر نه ڪر ۽ وري ڪنهن سان ذڪر به نه ڪر. تون اهو پڇڻ آئي آهين نه ته لالو ۽ لالي پاڻ ۾ نٿا ٺهن. ها، اهو ئي پڇڻ آئي هيس، پر توکي ڪيئن خبر پئي؟ مائي وڏي اسان آهيون عالم، اسان کي پنهنجو علم ٻڌائيندو، ٻيو وري اسان کي ڪير ٻڌائيندو؟ تون وڏي پهتل آهين، منهنجي مدد ڪر مستاني. منهنجي ڌيء جو گهر ٺهي پوي. مائي سريلي، منهنجا موڪل پاڻ ئي سڄو ڪم ڪندا، پر موڪلن کي ڪرائي ڀاڙي جي لاء 5000 رپيا گهرجن. ها حاضر حاضر، مان ڏيندس. نڪو. ادي، انهي مستانيء جي تعويذڙن به ڪو خاص اثر ڪونه ڏيکاريو. اهو لالو ۽ لالي پاڻ ۾ کير کنڊ لڳا ٿا وتن. تعويذ. واهه ڙي ادا واهه، واهه جي ڄاڻ اٿئي. پوء هن جو محل جي ڪڪڙن وانگر وڙهي وڙهي ساڻا ٿيا آهن. پنهنجي ٽڪڻ جا بج به پٽي ڇڏيا اٿئون هڪ ٻئي جا. جي نٿو اعتبار اچئي نه ته انهي موئي گهوٻاٽي کان پڇا ڪر. انهي کي سڄي ٽير پٽير خبر اٿئي. ها معنيٰ ته مستانيء جي تعويذن اثر ڏيکاريو. پوء ولو وڙي ڪنهن کي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي ادي. ادا سوچي ويچاري ڳالهاء، سوچي ويچاري ڳالهاء. هوء مستاني وڏي پهتل اٿئي، وڏي پهتل اٿئي. لڇڻن مان ته لڳي ٿو ته گهر ئي ڪانهي پهتي. پهتي آ، ڌوڙ پهتي آ. او ادا ائين چئي پنهنجي قيامت ڪاري نه ڪر. رب جو ڳجهه آ، هوء وڏي پهتل اهي. دنيا مڃيس ٿي، جي تو هڪڙي ٺانگر نه مڃيس ته وڏي ڳالهه ٿي. ادي، ٻي ته ڀلا ڳالهه ٻڌ، اها ڀلا مستاني سج تي پهتي آ ڇا؟ منهنجو مطلب آ ته سج تي ويندي ته سڙي ويندي. ڀلا چنڊ تي پهتي آ ڇا؟ جيڪڏهن اها ڳالهه آ نه ته پوء مان انهي مستانيء جي ٿالهيء مان گرهه کڻان ئي کڻان. ويهه، ويهه، گهڻو ٿيو. ادا، هڪ ته توکي ايمان جي سلامتي ڪانهي. سڀ ڪنهن تي ٽوڪ ٺٺول ٿو ڪرين پيو، تڏهن ته انهي پنڌ پهتو آن. خدا به سڃاڻي سنگ ٿو ڏي پيو. ها، سيٺياڻي سر ڏيڻ جي لاء تيار آ. سر ته ڏيندي، پر سر ڪنهن کي نه ڏيندي. گهڻو نه ڳالهاء. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. او ادا راڪيٽ، جيئن تون پريشان آهين تيئن مان به پريشان آهيان. جيئن تون پريء جي جدائيء ۾ سڙي خاڪ ٿي ويو هئين، تيئن مان به چلڪڻيء جي جدائيء ۾. رت جا ڳوڙها ٿو ڳاڙيان ادا، رت جا ڳوڙها. ائين ٿو لڳي ڄڻ تون منشي مٺل آهين ۽ مان راڪيٽ گڏهه. درد دل ۾ ولو نه ٿئي، تڏهن ته دل ڏکائين ٿو. سيٺياڻي توکي غم ملي، ڪا خبر پوئي، درد دل ۾ يار نه ٿئي. ڀلا جن جو قد، بت، رنگ روغن. صوبيدار صاحب اسان رنگ، نڪ، نقشا ڏٺا ڪونه ڊپ ۾. ها باقي ايترو اندازو مان لڳائي سگهان ٿو ته تقريبن جن موارو پي گهوٻاٽو آ نه انهي کان يا ته گراٺ وڏو آ يا گراٺ ننڍو آ يا گراٺ جي وچ ۾ آهي ان جي وچ ۾ وڌيڪ پاڻ حساب لڳائجانء. توهان کي ڪهڙي پڪ آ ته جن مرد هو، ٿي سگهي زائفان هجي، ڪيئن آهي سيٺ ڌنو؟ صوبيدار صاحب اها پڪ اسان کي ڪانهي ڪا ته جن ها الائي جنڙيون، بس ڪارا ٻوٿاڙا لڳا پيا. صحيح آ، اها ڳالهه ڪر نه لالو. ها موالي، تو ڇا ڏٺو، جن ڪهڙي حساب سان آيو هو؟ موالي هوڏي آ. صوبيدار صاحب، مون کي ته ائين پيو لڳي ته ويچارا جن ڀلجي پيا. ماڻهن جي وچ ۾ اچي ڦاٿا. هو پيا سوچن ته هاڻي وڃون ته وڃون ڪيڏانهن؟ ها. جيئن مان اچي ڦاٿو آهيان. جي؟ مطلب ته ڪروڙن جو ڪيس حل ڪرڻ آيو آهيان، ويهين رپئي جي چانهه به نه لهڻو. ها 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 لالو توکي مون ڪيڏي مهل چانهه چئي؟ صاحب ڪيڏي مهل چانهه چئي؟ ها مون به ڪونه ٻڌو ڪيڏي مهل چانهه چئي. اسان دل ۾ چوندا آهيون ۽ پوء وري اسان سمجهي ويندا آهيون. ها چانهه جو بندوبست ڪر. ها ته سيٺ ڌنو توهان کي ڪنهن ڌڪ هنيا؟ مطلب لتون، مڪون، ٺونشا جنهن توهان کي ڌڪ هنيا گهٽ ۾ گهٽ ان کي ته سزا ملڻ گهرجي نه. صاحب مون کي ڌڪ ته. جن صاحب جن جيڪا جن جا پٽ ئي ڪونه هئا ڪلٽيون ڪلابازيون هي ٻوٿاڙا با. صاحب جن جن هئا پر جهڙي نموني جن پنهنجي ٻوٿ تي ٻوٿاڙو پائي آيا آهن انهي مان سمجهه ۾ نه پيو اچي ته جن هن يا ڪا ٻي بلا آهي. ڍڪيل هن ٻوٿ. مطلب ته سيٺ ڌنو ڌوٻيء کي جنن ڌڪ هنيا. ها صاحب ها ها. مطلب صاحب جنن هنن جا دماغ ڦيرائي ڇڏيا آهن. هڪڙو چئي ٿو ها، هڪڙو چئي ٿو نه، هڪڙو چئي ٿو ها، هڪڙو چئي ٿو نه. ڦريل اٿن نه ڏس اندازو لڳا. مان جيسين سمجهان ٿو ته اهو جنن جو مسئلو هڪڙي مائيء پيدا ڪيو آهي. اها آهي اها ڇا نالو اٿس مولائڻ مستاني. ها صاحب چڙهي چيلهه ڀڳئيس. ڪنهن جي؟ ڳالهه جي ٻيو ڪنهن جي؟ چڙهندي ڇا لالوء جي مٿان؟ صوبيدار تون صحيح ٿو چئين. واقعي پهريان اهڙي ڳالهه ته ڪانه هئي. جن هجن، جنڙيون هجن، ڏائڻيون هجن يا مامڙيون هجن، سڀني کي ساٽو ڏيندو هي سوتلي صاحب. آستي وچ ۾ نه ڳنڍ اچي وئي ته کوليندي ڪير سوتلي. چانهه آئي؟ الائي صاحب چانهه نه مٿي نظر ئي ڪونه ٿي اچي. اڙي مان وڻن واري چانهه جي ڳالهه نٿو ڪيان. عجيب ڳالهه آ، عجيب ڳالهه آ سائين، عجيب ڳالهه آ. ڪروڙن جو ڪيس حل ٿا ڪيون، اسان هڪڙي چانهه جي لائق به ناهيون. لالو، توکي ري سويل ڇا چيم؟ صاحب، تو پاڻ ئي ته جهليو آ مون کي ته تڪڙ نه ڪندو ڪر، اهڙا ڪهڙا نٿو ڪهڙا هتي اچي چانهه پيو هليا ٿا وڃن. فقيرياڻي. خبردار ٿي جانء، ها مان فقيرياڻي ڪونه آهيان، مان آهيان شخصيت جاني پهچاني، پنهنجي موڪلن جي ماسي، پرين جي ناني، مولائڻ مستاني. مان توهان کي کوڙ مٺائي ڏيندس، پر منهنجي نياڻي جو گهر ته ٺهي ويندو نه. اري مائي منهنجا موڪل مٺائي ڪونه کائيندا اٿئي، انهن کي وري شگر اٿئي. ها منهنجا جيڪي موڪل آهن اهي گوشت کائيندا آهن، ڪا ڪڪڙ وٺي ڏي، سڱر وارو ٻڪر وٺي ڏي. ها توهان جيئن چوندؤ مان اونئين ڪندس، توهان جي لاء ڀلو ٻڪر وٺي ايندس. ها مائي مون کي ٻڪر کپي، مون کي ٻڪر. ڀنڀا ڀو، ڀنڀا ڀو. خاموش ٿي گستاخ، مان ڪو سڄو ٻڪر کائيندس ڇا؟ چريو ڇڇلا، سڱر وارو پاسو تان ٻنهن ڪڍيندس. مستاني، منهنجي لالي خوش ته ٿي ويندي نه؟ سريلي، لاليء کي چئو ته لالوء کي بصر کارائي خوش ٿي ويندي، اهو اسان جو آزمايل نسخو آ. خاموش گستاخ، تنهن منتر هڻي منڊڙو نه ڪري ڇڏيائين. منڊڙو ڀلي ڪريان، پر کڏڙو ته نه کڄائي نه. مائي سريلي، تون منهنجي لاء ٻڪر ڪاهي اچ، لالو ۽ لاليء جون خوشيون پاڻ سان گڏ کڻي وڃ. چڱو مستاني مولائڻ، مان هاڻي هلان ٿي. بس دعا ڪجانء. توکي جون گهڻيون ٿيون آهن، سرف گهرائي مت ڌو ته مرندين. بابا جنهن ماکي چئي هئي اها ايڊريس ته صحيح آ نه؟ صحيح آ صحيح آ. ٿورا بولو اسان هتي ماکي وٺڻ آيا آهيون پرائي عورتن کي ڏسڻ ڪونه آيا آهيون ائين پرائي عورتن کي گهوري گهوري ڏسندي نه موچڙا کائينداسين عقل سکو. بابا مان پنهنجي لاء نه پر تنهنجي لاء ٿو ڏسان. ڏس نه صفا مان مرياد جهڙي آ پر ان کان ٿوري قد ۾ هلڪي آ. نڀاڳا قد ۾ هلڪي ناهي ماڻهي مرهاٽ کان 7 گراٺون وڏي آ. پري کان ننڍڙي نظر ٿي اچي پر ڇورا نظر صفا چٽي اٿئي. آهي صفا اما جهڙي. منهنجو مطلب ته ڇورا ماڻهي مريات جهڙي آهي. بابا اسان کي ڏسي کلي ٿي. بابا ڏس اسان جي حسن ۽ اخلاق کي ڏسي متاثر ٿي لڳي. نڀاڳا اسان جي حسن ۽ اخلاق کان متاثر ناهي پر اسان جي قدن تي حيران به آهي پريشان به آهي. نه نه ائين ڪونه هوندو، اسان پڇي ٿا اچونس. هل گولو. اڙي ڇورا هيڏي موٽي اچو، بيهه بيهه، اڙي هيڏي ڪاڏي ٿا وڃو؟ ماسي، او منهنجو مطلب آهي نئين اما. نئين اما، ماسي، اهو ڳالهائين ڇا ٿو؟ دلي جا ڍڪڻا. سنڌي ٿا ڳالهايون، ڪهڙي انگريزي ٿا ڳالهايون. منهنجو مطلب ته توکي جرئت ڪيئن ٿي مونکي ماسي ۽ اما چوڻ جي؟ نه ماسي، منهنجو بابو آهي نه ڍولو، ان چيو ته تون سپ اما مرياض چڙهي آئين. ها. اهو تنهنجو پيء آهي؟ ها. تون هنن جو پيء آهين؟ جي. تو هنن کي ائين چيو ته مان تنهنجي ماء جهڙي آهيان؟ نه نه، هن جي ماء جهڙي آهين، منهنجي مرهيات زال جهڙي آهين. پاڻ ته سڌريل ناهين، ٻارن کي ته سڌار. توکي شرم ڪونهي اها ڳالهه ڪندي؟ هو ته ننڍڙا ٻار آهن. بي شرم. بابا بيعزتي تي کلي ٿو. ڇورا، رڳو هن جو منهن مهانڊو ماڻهي جهڙو ناهي، پر دڙڪا به ماڻهي مريات جهڙا ٿي ڏي. هاڻي ڪجهه به ٿي پئي، توهان جي هيء ماء ضرور ٿيندي. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.